دا عبادت رازی دی دا سعادت رازی دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دل وگی تن دی امتحان دی تشریف راوڑای راوڑای رمضان دی تشریف راوڑای راوڑای رمضان دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دل وگی تن دی امتحان دی تشریف راوڑای راوڑای رمضان دی تشریف راوڑای راوڑای رمضان دی پرس پو بالغ او هر عاقل دا مومن عالم او که جاهل دا مومن عالم او که جاهل دا دلو یا اللہ دا سی فرمان دای تشریف راوڑای رمضان دا عبادت رازی دی دا سعادت رازی دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دل وگی تن دی امتحان دی تشریف راوڑای رمضان دی تشریف راوڑای رمضان دی زان بساتی لغیبتونو خوراک چخاک او شهوتونو خوراک چخاک او شهوتونو دا چرگن حکم دا قرآن دی تشریف راوڑای رمضان دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دل وگی تن دی امتحان دی تشریف راوڑای رمضان دی تشریف راوڑای رمضان دی دا چی دی میاش کلوی دولت دی ذکر اذکار او تلاوات دی ذکر اذکار او تلاوات دی قول معروف دا مومن شان دی تشریف راوڑای رمضان دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دل وگی تن دی امتحان دی تشریف راوڑای رمضان دی تشریف راوڑای رمضان دی نفل پو پرس پکی بدلی گی لروایات معلومی گی لروایات معلومی گی لوی ذات پو منکڑ احسان دی تشریف راوڑای رمضان دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دا عبادت رازی دی دا سعادت رازی دی دل وگی تن دی امتحان دی تشریف راوڑای رمضان دی تشریف راوڑای رمضان دی کنور چنا وی چپ اوسیگا پا عادی شیم اغو سکیگا پا عادی شیم اغو سکیگا پا هر منکر کار کی نقصان دی تشریف راوڑای
رمضان دے د عبادت رزیدی د سعادت رزیدی د عبادت رزیدی د سعادت رزیدی دل وگی تند امتحان دی تشریف را وړای رمضان دے تشریف را وړای تل دعا گانی سوال زاری کڑا رب العزت تعجز کڑا رب العزت تعجز کڑا ما بدی کڑی خدای مہربان دائی تشریف را وڑائی وڑای رمضان دے د عبادت رزیدی د سعادت رزیدی د عبادت رزیدی د سعادت رزیدی دل وگی تند امتحان دے تشریف را وڑای رمضان دے تشریف را وڑای رمضان دے عائشہ حسین شب دارا جان عبادت تکڑا تیارا جان عبادت تکڑا تیارا داخ پیر صد زڑو زوان دائی تشریف راوڑائی رمضان دے د عبادت رزیدی د سعادت رزیدی د عبادت رزیدی د سعادت رزیدی دل وگی تند امتحان دای تشریف راوڑای رمضان دای تشریف راوڑای رمضان دای تشریف راوڑای رمضان